عزوز سلامتنا بصحكم زخبركم تعذبتي كما يتوعلو لومي حموشة تكمت ترى زينا ومسنادو إحنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زعدم إرمياس قبرلو عليه بقدام النت أرستاتو بريزيدنت فيدرالية ريبوبليك صوماليا ناكل تمعالتات ولا تزازي متفانيو منستر حرشة حرصوت عب مفرايكة بصوفرتات كدفو توعيو عب نوزب أمن حيلي استسرحنا أشتو ديقاتات عب لمعات جرادين عبا استواتوي قبر اللواء أزربايجان أرمينيان أمونغون بزكاد زلوم اللواء دبداب نحر حدن يواغص اللواء كلتا أمريكاوين حدا بريطانياوي كيلاتاتن تعودتي شلمات نوبيل كلتاشن أسران ناي عود مدهنيت كوينوم من فرنسا أفوقيسون نتصنح محبرة وأقداتات داقماي أزنعوه أب زرزراتو بريزيدنت إساياس أفورقي بزقبر اللعدم مسرت مالي 4 تكمتي أسمر زاتوه بريزيدنت فيدرالية ريبوبليك صوماليا محمد عبد الله محمد ناي كلتا معلتات عودة وزازيمور لومي حموش تكمتي أب ساعات الدحر قطرين أب هاجرو تفانيو بريزيدنت إساياس دما أب أهجرو معرفو نفرتي أسمرة ترغيبو أفانيو أبتي ناي مفناوس نسرعات مينيستر قدات وصاي أتو عثمان صالحن أمخاري بريزيدنت أتو يمانة قبر أبن ترغيبو منيرم بريزيدنت إساياس أفورقين بريزيدنت محمد عبد الله تمال اللومن أب كلتاون زبون قديات أتوكيروم أب زكايرو سفيح زته متحجاز إيرتران صوماليان نمدنفع كمون حيال نتسأل لولاي صوماليان مهنات أب زخل مديات دحر مميات أب منغو خلتين هاجرات تجميرو زلو متحجاز كغتسلن نابزل على درجة كديبن تراديوم بريزيدنت إساياسن بريزيدنت محمد بتوساخي ناتي أب كلتاشن 10 شمون تستغتما كلتاو سمعن أب منغو إيرترا إثيوبيان صوماليان استبصح سلساو سمعن مسرت بمقبر نزباوي وحدات تجمرو تعري بزل على كغتسلون كحيلون أب مردا بصحهم بريزيدنت محمد عبد الله محمد بزيكازي ببريزيدنت إساياس أفورقي تسنيو أب زوباتات دبوبن سميناوي كيح بحرن عودتا كايدو هاجرنا نلمعات أقداسي ما أزاو تحصو زلو كبس وفرتات متشو كلمة الله نزيه بمجنزاب حرستوت كزوترون بزعل كدف أولون منستر حرشة توعو ملو تحصو بملكة تبصاب تدليله ميكال حدقو كغربوي منستر حرشة مسكلي ما هاجرنا زي سمامعو فلسطات كبس وفرتات كم تفاحن كوغن بمتتتاو أم مدبرات فلسي مرحانون انبادورهون عبازيحو سلزرقح حرستوتن كالو تتكمتن بزلعالة كتقوملون مفراي كبس وفرتات كدف أولون تصاوعي تغريبو أبتي منستري دعلوا كيلا لمعات آتكلتي أطو ميكائيل جيلا قابر بزهابو حبريتا هاجرنا استفلا لي كلمات زلو وبوتاتا سلتونن نلمعات فرتات من شئت مخانا بمتقاس أمر حانون انبادورهون زغم مدبرات قرر فلسطات نموحاس زعلم مخانو قليسوم هاجرنا مزلوا ترس مريت أساسيرو الزرقح كنتات كلمة مالت دقا وينا دقا قولا كمون متعنون زرقح يعز فلالي ناي الزناب وقتات مالت أزمرا كرمتي ساحل بحري اللوا إذا كنتات زي مريت إرترا زتفلالي عينت فرتات نملمع متشو قبرو بز مسرت فرتات نملمع بمجمريا زرع قرب بقعتو زحلو فلسيو إذا سلازخونا يدما مدبرات فلسي فرتات مرحانون انبادرهن قرب كبساو فرتات فلسي نالمعتي فرتات نغوحسا بعتب السرحة زلوا مالتي أكايد سراح مدبر فلسي مرحانو أطو زرسناي كالكلا بوغنو تتكمتي نتبقبو تداغيلو دلو كوين زلو فلسي كبساو فرتات أبزو مرت ووان متيوم كعدقو كمزخو لحبيرو علاما نايز مدبر فلسي ني كبساو فرتات فلسي ناي كبساو فرتات أبازيحكا نتتكمت مهابيو تقند علاما نايزي بز مسارة الزيكا كاب دقز مصو زعاتو 10 عينت كو كلونا 6 عينت زي تولع 3 عينت ميل اللون زيهم نبذحنا
نحرستن نعدل لنا مالتيو بذي مسارة ذي تفعل سبزع مسدي زلنا ميلة أستاذ شوعات شحن حمشت ميتنا لنا فلسي كوخ شحن 300 لنا بدمرو لعلي 3 شح فلسف ذي حجيوان تداليون نتتكم تنهبل لنا بذي كازي أبذاب مدبر فلسي نايزياس حقاقازي زخونت مدبر فلسي مبادرهم لنا مبادرهم بوغانا ناب كل تشح زقندم مر فلس ميل اللو اجي اتو زتكم حرستاي وي زتكم قداي كاب زقربو وسد يخل مالتي አቶ ዘርሰናይ ብተወሳኺ እቲ ካብ ወርሒ ጥቅምቲ ክሳብ ወርሒ ጥሪ ጥራይ ዝሽየጥ ዝነበረ ፈልስታት ዓመት ሙሉ ናብ መሸጣ ዝቐርበሉ ኩነታት ንምጥጣሕ እውን ይስራሓሉ ከም ዘሎ ኣፍሊጦም ናይዚ ዓመት እዚ መደብና ብስካብ ሕጂ ዘፍለስናዮም ኣብ መሬት እዩ ኣብ መሬት ተፍሪስና ኣብቲ ግዜኦም ኣብ ዕረፍቲ ዝገበሉ ግዜ ንዕድል ማለት ካብ ጥቅምቲ ክሳብ ጥሪ ኣብ ዘሎ ግዜ ኢና ንዕድል ድሕሮ ካብ ድቃሱ ስለ ዝበራበር ኣይንዕድልና እዚ ተረዲእና ግን ኣብዚ ዓመት እዚ መደብ ዓብይ መደብ ከፊትና ኣለና ምክንያቱ ተጠቃሚ እናበዝሐ ይኸድ ስለ ዘሎ ዓመት ሞልቱ ንምሻጥ ኣብ መትሓዚ ገርና ንዳሉ ኣለና ሕጂ እዚ መትሓዚ ከዓ ድሕሪ ወርሒ ክዋሰብ እዩ ካብ ለካቲት እንዳሓርካ ክሳብ መስከረም ዘሎ ከዓ ተጠቃሚ ክወስዱ እዚኦም እዚ ብፍላይ ሜለ ኢና ንገብር እዚ ንምግባር ኣብዚ ሕጂ ርስቶክ ናይ ሜለ ዘለና ልዕሊ 10,000 ኣለና ልዕሊ 10,000 ኣብዚ ሕጂ እዋን ዝዋሰቡ ምውሳክ እንጅምሪና እዚኦም ክዋሰቡ እዮም ኣብ ግምት ዘናዩ እቶም 4,000 ኣብ መትሓዚ እቶም ተረፉ 6,000 ከዓ ኣብዛ መደበር ፈልሲ ዘለና ኣብኡ ነዋስቡ እዮም ተጠቀምቲ መደበራት ፈልሲ መርሓኖን ባዶሮን ኣብ ዝሃቦ ሪቶ ውሑስን ጥዕንኡ ዝተሓለወ ፈልስታት ብርቱዕ ዋጋ ምርካቦም ኣብ ምዕባለን ምህርትን ዓብይ ብልጫ ከም ዝረኽብሉ ገሊጾም ከበሳዊ ፍረታት ዝበሃል ኣብ ሃገርና ክሳብ ሕጂ ከምቲ ዝድለ ኣታተወን ዘሎ እዚ ዓይነት ፍረታት እዚ ብፍላይ በዓል ሜለን ክኹን ስለዚ እቲ ኣገዳስነቱን እቲ ናቱ ጠቕመን ግን ኣዝዩ ልዑል እዩ ነዚ ፍረታት እዚ ኣብቲ ንእስ ዘባና ናብ ሓረስቶት ዓዲልና እቲ ናቱ ጠቕመን ኣገልግሎትን ወይ ከዓ ተገዳስነትን ዝፈልጥሉ መንገዲ ክንፈጥር ስለደለና ካብ ሰገኔት መፂና እዚ ሜለን ክኹን ንወስድ ኣለና ማለት እዩ ናብ ካልእ ገዛ ዜሮ ምስ ረኣኽዎ እተን ኣብታ ገዛ ዝረኣኽዎ ሜለ ግን ፅቡቓት ኮይነን ፍረ ጀሚረን ኣብ ሓፂር ግዜ ኣነ ከዓ ንዕአን ሪአ ካብ ዝገዝእዎ ሓቲቶ ቦታ ናብዚኣ ክገዝእ መፅየ ማለት እዩ ቅድሚ ሕጂ ጌሶ ዋላ ዝቡን ዘይቱን ፈቲነ ዳርጋ 2 ዓመት ኣብ ፅቡቕ ኩነታት ኣሎ ሕጂ ተወሳኺ ሚለ ኣሎ ተባሂሉ ከዓ ናብዚ መፅየ 32 ሓባ ጠሊበ ኣለኹ ከምኡ ክኹን ተወሳኺ ኣሎ ነዚ ከዓ ሕጂ ዝያዳ ከማዕብሎ ዝያዳ ከፍሪ ንኣብነት እውን ክኸውን ንሰብን ተዳልየ ኣለኹ ኣብ መወዳእታ ክኢላታት ከበሳዊ ፍረታት ኣካል ማዛው መግቢ ስለ ዝኾነ ነበርቲ ኣብ ቤቶም ኮነ ቦታ ሕርሾም ከዘውትርዎ እዮም ዝመሩ ሓረስታይና ዋላ ተጠቃሚ ኩሉ ናይ ከተማ ይኹን ናይ ሓረስታይ ክወስድ ኣሎ ኣብ ካንሸሎኡ ዝተወሰነ ከርብሕ ይኽእል እዩ ማይ እኳ ፀገም እንተሃለዎ ኣብ ካንሸሎ ግን ካብታ ዝሰትያ ን5-6 ገረብስ ከፍልስ ይኽእል እዩ ከልምዕ ይኽእል እዩ ስለዚ ኩሉ ኣብ ከተማ ዝነብር ይኹን ኣብ ገጠር ዝነብር ብምሉእ ክወስድ ኣለዎ ምክንያቱ ዓብዪ ሓደ ረብሓ ርእሱ ምክኣል እውን ሓደ ዓብዪ ረብሓ እዩ ናብኡ ንደቁን እንድሕር ዝኽእል ኮይኑ ካብዚ ናይ ዝቦ ረብሓታት ካብ ፍረታት እንድሕር ረክብ ኮይኑ እኹል ኢልና ንገምቶ መደበራት ፈልሲ መርሓኖን ባዶሮን ኣሳት 10,000 ፈልስታት ቱፋሕን 1,500 ፈልስታት ኩኽን ኣዳሊን ከም ዘለዋ ህዝባዊ ርክባት ሚኒስትሪ ሕርሻ ኣፍሊጦም ኣብ 4 ዓድታት ንውዝባ እምነ ሓይሊ ዝተሰርሐ ንኣሽቱ ዲጋታት ኣብ ልምዓት ጀራዲን ዓብዪ ኣስተዋፅኦ ይገብራ ከም ዘለዋ ሞያዋን ሕርሻን ሓረስቶትን ገሊፆም ወኪል ኤሬና ፊልሞን ትካቦ ንዘዳለዎ ፀብጻብ ሽሻይ ምስግና ከተቕርበ እያ
أبن أزبا أمن حيلي عد تات مادو بيت ماريا عد سحرتن عد قودن بمندق استسرحة ناشتو ديغاتات أب رئستي أب معك أمين حمدن زلون أستواتو أب مسسان لمعات جرادينون لعل أبركتو يقبرا كم زلوا كإلا معك أمين حمدن أتو زميكيل تسقى حبيرم نيرينا أب زهاب حبريتا أتو زميكيل أتن أب كتشعن عصر شعتن أب 4 بوتاتات ربا مايت خلاص تهانسا ناشتو ديغاتات نتكبابي كاب فقر مريت بمرقا منش ماي 7 طريتن كو حساس لزخالا بركت زبلو أب كبابي انزركبو حرستوت نتعدل تتقيموم جرادين يلمعن أب عامت كساب 3 جزيه أتوتي حافسون كم زلو أبريهم اتن اشتو ديغاتات تحستو عيلاتاتهم سلازهبتما ابزحلف عامت بزي مقراص كلمعو كم زقالو زتقاسوتو مالمعتي بومتن طلب اب كبابيوم زركب عداغاتات يمالو كم زلو غليصوم امنت قوعي مسمصه سغا بحدار دو لغزي دنش عفون بربري زي خمدري ولا حرشاون نستيلينا مالتي بعثرنا حجما يفتي خون تكايمنا مالتي كلايون كاب جزية حساس بحدار ندحرله تحاجينا قارص مخنياتو كله سب ما يكاوي الستي ترى يكون نفسه كاب جزية ويحربعة تخان دقنا أزمرة مسجورة وحج حدش مسجورة دخام مريتها دارينا تنحنا لما دخلنا يحمل تخا نتكلم مالتي هو علا لو أنا حجي زي طعم علا لنا حجت علا دروتي نيرو بسنكو خنا المعن زقبانا مريت أين المعنا نير إذا شكدام زين كلتي المستأثر حاجن بالطعم يصفح هجي ما أريد ما ولا تعبيتون مصي ولا تعراق مرجعون نامتينا خنبل نخليه نياتو 10 خنطال زرينا خوف كنبل زقبانا ناي 3 خنطال 10 خنطال نفر نزرع لنا نياتو سخفر خلقها قليل نجار يكون مالتي تلوتي جزين تاي ما يحس كاسلت بقس مالتي كل جزي وانا نجرجن ما يزيبلو بقس هيكلني ما يسلز هون عند حقه اذا ما يجي مركبنا خا بالطعمي اسو مسبلنا سفحن نلمعني برتع أبن أزوا أمن حيلي 360 هكتار بمصنع زلمع مريت كهلن كله بمحبر ستأرنفو حرستو الدما جرادين كم زلمعلو سندات أنفر منستر حرشاه زوبا دبوب إيانتر أب جزالم زانو زباد واروا استفتنا مروز زر إسرنا يتصب وصي ترخيبو وكيل رنا أبتنو زبا جنة تغلا نزد لوطو تصب عزيب برانا أب جزالم زان زباد دواروا بأبنتاو حارستا استفتنا مروز زر إسرنا تصب وصي ترخيبو ناستات 53 عمتات أب حرشا زنت إفزلو ود 83 عمت أبنتاو حارستا سبحت تقلو أتقندم مستير عود كان مريت كاكي تفلخات عرن زي محلال المخانو بمتقاس أب 3 هكتار زفتنو مروز زر إسرنا صالا زكايرو قد على مكتتالن مدكو عن أبزت أمام درجة 5 بتحا قليتو قون تمرق زر السرناي ناي فرق أتكلتن حملاي مجب إنسانون كم زلمع زحبرات والصبحات درو أفر 5 بتصحى أبز حلفة ورح مسكرم دمام رؤزر الدنشن شجور تتعدن بمزرعة نخالقو تحارستوت نمتببع يسرح كم زلو أرديو التكايدو سراح وهد مزخون زبالة أو تيتي زركبو زبالة آتو صبحات بوسن متأناي تابع كبتن نهبنون كم زونن أزخلو تدماميرو دما أبهيوتن من نبابرؤن رؤي معبالة كم زمتقالو حبيرو عبيت صحفة منستر حرشان وزوا دوارواك إلى اللمعات بقلي آتو حابت أبسيوم نيرينا بزهابو حابريتا آتو صبحات مخريكي إلاتات بقبو تتقيمو مريتو نوهد زمنا وحرشا صغيرا أب كبابيو تقلاوي كخون زبقعن أبنتا وحرستا كم زخنا قلتو أب نوزب عد خلان سقوما سدرابيتا زقبر عينتاون جنزبون حاجسات يقصلالو بز مسرت سبت أجات ولادو عدل قس أرجعوين زختامات نزركبوم سقومات وجنات 7,300 ناقفة حاجز جيروم بتماسصالي سبت أجات والتي قاعبين أب كبابيوم نزنبرو دقف زد اليوم وجنات 240 شعات شحن حموش 100 ناقفة لقيسوم زي خبركم تعذب تسعب وزغرب أقرأ زيناي
አዘርባይጃንን አርሜንያን ኣብ መንጎን ብዝካየድ ዘሎ ምልዋጥ ደብዳብ ኣብ ሰላማውያን ሰባት ብዝወር ዘሎ ጉድኣት ናሕርሕደን ይዋቀሳ ኣለዋ። አርሜንያ ሰራዊት አዘርባይጃን ኣብ ቀንዲ ከተማታት ደብዳብ ብምክያዱ ህይወት ብዙሓት ሰላማውያን ሰባት ከም ዝጠፍአ ክትከስስን ከላ አዘርባይጃን እውን ሰራዊት አርሜንያ ንበርጌስ ዕላማ ይገብር ከም ዘሎ ትወቅሳላ። ብሰንክቲ ንኸላይ ሰሙኑ ቀፂሉ ዘሎ ምልዋጥ ደብዳብ ኣማይት ሰባት ከም እተቐትሉን ከቢድ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደን እዩ ዝግለጽ ዘሎ። ክልቴን ሃገራት ነቲ ግጭት ከቋርፃ ካብ ማሕበረሰብ ዓለም ንዝመፀን ዘሎ ፃውዒት ብምንፀገን ኩለ መዳያዊ ክሳራታት ክዛይድ ከም ዝኽእል ይእመት። እዚ ሓድሽ ግጭት ድሕርቲ ኣብ ፈለማ 1900 ሰዓታት ኣብ መንጎ ሰራዊት ክልቴን ሃገራት ዝተኻየደ ውግእ ዝሓየለ ምዃኑ ፀብፃባት ይርድኡ። በቲ ናይ ሽዑ ውግእ ካብ ክልቲኦም ወገናት ልዕሊ 30,000 ሰባት ከም እተቐትሉን ኣማይት ኣሽሓት ከም እተመዛበሉን ይጥቀስ። ክልተ ኣሜሪካውያንን ሓደ ብሪጣናውን ኪላታት ስነ ፍልጠት ኣብ ምልላይ ሕማም ወይቦ ማለት ሄፓቲስ ሲ ዝስዕብ ቫይረስ ኣገዳሲ ኣስተዋፅኦ ብምግባሮም ተዓወቲ ሽልማት ኖቤል 2020 ናይ ዓውዲ መድሃኒት ኮይኖም እቶም ኪላታት በመስርሕ መርመራ ደም ነቲ ጠንቂ ሞት ብዙሓት ሰባት ኮይኑ ፀንሐ ቫይረስ ከለልዩ ከም ዝኽኣሉ ተፈሊጡ። በዚ ድማ እቲ ርኽበት ነቲ ሕማም ብኣግኡ ኣብ ምፍዋስ ልዑል ተራ ከም ዘለዎ ኪላታት ጥዕና ሓቢሮም ኣለዉ። ሰለስቲኦም ኪላታት ሽልማቶም ዝመጽእ 10 ታሕሳስ ክወስዱ ምዃኖም ኣብ ሽወደን ዝመደበሩ ኮሚቴ ሽልማት ኖቤል ገሊጹ። ኣብ ካልእ ዓውድታት ዝተዓወቱ ኪላታት ኣብዚ ሰሙን እዚ በብመዓልቱ ክርቁሕ ምዃኖም ተፈሊጡ ኣሎ። መንግስቲ ፈረንሳ ኣብ ከተማ ፓሪስን ከባቢያን መጠን ሓድሽ መልከፍቲ ኮሮና ቫይረስ ብናህሪ እናዛደ ብምምፁ ኣፋኺሶ ንፀንሐ ናይ ምንቅስቓስ እገዳታትን ቅጥዕታትን ማሕበራዊ ምርሓቕን ዳግማይ ናይ ምጽናዕ ስጉም ተወሲዱ። ኣብታ ከተማ ዝለዓለ ናይ ለብዐ ኮሮና ቫይረስ መጠንቀቕታ ዝኣወጀ መንግስቲ ፈረንሳ ባራት ካፌታትን ኣብያተ ምግብን ካብ ጽባሕ 6 ጥቅምቲ ን2 ሳምንቲ ክዕጾ ትእዛዝ ኣመሓላሊፉ ኣሎ። ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ከተማ ፓሪስን ከባቢያን ለብዒ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ዝተወሰደ ስጉምታት ውፅኢት ከም ዘይተረኽቦ ብምሕባር መምሃሪ ክፍልታት ዩኒቨርሲቲ تحت فرقة عقمي كساتفا زبزحو سرحتنيات دما أب أبايتهم كوينهم كسرحهم كسلاسلو عزيز الله قدم صومنون أب كتما مارسي بارات كافيتاتن أبيات مقبن نخلت سامنتي كعصوت إزاز من تحلافي فلت أب فرنسا بقدام أستاذ 10 أب زحلف 24 ساعة دما لعلي 10 شحن حموش نميتن حدش ملكفتي كم تمزجوز تقصد بصوت تقللا قطري بكورونا فيروس تلخفو أستاذ شدش نميتن شو عتنشح مبصحين تصرو أب بريطانيون بتغطى معالتات لعلي شو عتنشح حدش ملكفتي كورونا فيروس بمزجوز تقصد بصوت منقستي نت أفريقيا أنا قدرات داغماي كصنع كم زغل يمتو መንግስት እስጳኛ በተመሳሳሊ እና ዛይዳን ዝኸይድ ዘሎ ለብዐ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ኣብ ከተማ ማድሪድን ከባቢያን ተፈኺሱ ፀንሐ ናይ ምንቅስቓስ እገዳታትን ቅጥዕታት ማሕበራዊ ምርሓቕን ዳግማይ ናይ ምጽናዕ ስጉምቲ ከም ዝወሰደ ኣይርስዕን። መንግስት ማሊ ጅሆ ተተሓይዞም ንዘለዉ በዓል ስልጣንን ፈረንሳዊ ሰራሕተኛ ረድኤትን ንምልቃቕ ኣብ ትሕቲ ቀይዲ ንጸንሑ ልዕሊ 100 ጥርጡራት ግብረ ሽበራ ከም ዝፈትሐ ማዕከና ዜና ንሰመዝ ናይቲ ሃገር ምጥቃስ ኣቃልሐን። እቲ ስጉምቲ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ጅሆ ንዝተታሕዘ ላዕለዋይ በዓል ስልጣን መንግስቲ ከምኡውን ካብ 2016 ጅሆ ተታሒዛ ንዘላ ፈረንሳዊ ሰራሕተኛ ረድኤት ነፃ ንምውፃእ ተወሲዱ ዘሎ። ዕጡቓት ማሊ ብዛዕባ ምልቃቕቶም ጅሆታት ዛጊት ዝኾነ ምላሽ ከም ዘይሃብ እዩ ዝግለጽ ዘሎ። ኣብ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ማሊ ካብ 2012 ንድሓር ዝተፈጥረ ፀጥታ ወጥሪ እናኸረ ይመጽእ ከም ዘሎ ፀብፀባይ ጠቕሱ። ነቲ ኩነታት ንምህዳእ ብሓገዝ ዓቃብ ሰላም ሰራዊት ዝካየድ ዘሎ ፃዕሪ ዝጥቀስ ውፅኢት ከም ዘይተረኽቦ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ። ኣብ ክፍለ ሃገር ካሊፎርኒያ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብዚ ዓመት እዚ ብዝተኸስተ ሓደጋታት ባርዕ መሮር ልዕሊ 1.6 ሚልዮን ሄክታር ጫካታት ከም እትሃሙኸ ተሓቢሩ። እቲ ዕንወት ዘውረዶ ስፍሓት መሬት ምስ ኣብ ዝሓለፉ ቀረባ ዓመታት ዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋታት ክነጻጸር እንከሎ ብክልተ ዕፅፊ ዝዛይድ ምዃኑ ተገሊጹ ኣሎ። ብመሰረት ሰመዚ ኣህርታት መጥፋዕቲ ሓዊ ናይቲ ክፍለ ሃገር እቲ ባርዕ ብብርቱዕን ደረቕን ንፋስ ተደፊኡ ብምስፍሕሑ ዛጊት 31 ሰባት ክሞቱ እንከለዉ ልዕሊ 8400 ኣባይትን ካልእ ትሕተ ቅርፅን ዓንዩ ኣሎ። ኣብ ታሪክ ካሊፎርኒያ ካብ ዘጋጠሙ ዝኸፈ ዕንወት ዘውረዱ 6 ሓደጋታት ባርዕ መሮር እቶም 5 ኣብዚ ዓመት እዚ ዝተኸስቱ ምዃኖም ዝሓበሩ ፀብፀባት ካብ 2010 ክሳብ 2017 ብከቢድ ደርቂ ዝበረሰ ሓምላይ ሽፋን በቲ ባርዕ መሮር ብቐሊል ክፍወስ ዘይክእል ዕንወት ኣውሪድዎ ከም ዘሎ የረድኡ። ብዘይ
ብዘይካዚ እቲ ባርዕ መሮር ናብ ሕርሻታት ነቢት ገጹ ብምልሓሙ መጠን ዘውርዶ ቁጠባዊ ዕንወት ብቐሊል ዝግመት ከም ዘይኮኑ እዩ ዝግለጽ ዘሎ ኣብ 2018 ኣብ ካሊፎርኒያ ብዝተኸስተ ሓደጋታት ባርዕ መሮር ኣስታት 800,000 ሄክታር ጫካታት ዕንወት ከም ዝወረዶ 85 ሰባት ድማ ከም ዝሞቱ ጸብጻባት ይሕብሩ ኣብ መወዳእታ ግብፃውያን ተመራመርቲ ስነ ጥንቲ ብግቡእ ዝተዓቀበ 59 ሰናዱቕ ሬሳታት ከም ዝረኸቡ ሚኒስትሪ ቱሪዝም ናይቲ ሃገር ገሊጹ እቲ ኣብ ደቡባዊ ሸነኽ ርእሰ ከተማ ካይሮ ዝተረኽበ ሰናዱቕ ልዕሊ 2500 ዓመታት ከም ዝገበረ እቲ ሚኒስትሪ ኣፍሊጡሎ እቲ ኣብዚ ሳልስቲ እዚ ዝተፈተሸ ረኽበት ጥንታዊ ኣስከሬናት ኣብ ምምዕባል ጽላት ቱሪዝም ግብፂ እወታዊ ተራ ከም ዝህልዎ እዩ ዝግለጽ ጽላት ቱሪዝም ግብፂ ብፍላይ ካብ 2011 ብሰንኪ ፀጥታዊ ስግኣት እናንቆልቆለ ክመጽእ ምጽንሑ ጸብጻባት የረድኡ ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎሚ ሶኒ 5 ጥቅምቲ ምሸት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብ ተዛዚሙሎ ብሩኽ ምሸት